درود و سلام خدمت تمام شما دوستان عزیز. امیدوارم که جور و صحتمند و سلامت و پیروز در هر جای دنیا هستین، خوب و خوش و سرحال باشین. دوستای عزیز، چند مدت میشه که ناز حسنیار بر ما تماس گرفته که مثلا یک برنامه همراه تو می داشته باشم. امروز دیگه وعده 100 درصد برش دادیم که ما میایم در برنامه تو، یک برنامه همراه شما می داشته باشم. باز دیگه ما را گفتم در کجا بیم؟ گفت رستوران بهارسرا. باز گفتم اونجی رفیق از ما دیگه، ما حتما میم. باز اینجا امروز وقت هم دیم که برنامه را هماهنگی کنیم همراهش که یک کامره مخفی سر ناز حسنیار ثبت کنیم. ناز حسنیار خو می‌شناسین شما دیگه. بله، قصد دارم که یک کامره مخفی جدا کو برنامه همراه ما داره. باز گفتم یک کامره مخفی با همکاری شما یک کامره را اینجا جاسازی نیم، دقیق دمی جای. امکان داره که مثلا اگر شما بتونین او قسمت برای برنامه ما که مثلا او میایه که برنامه ما در کجا ثبت شونه، شما بگید دینمی قسمت، چون کامره من اینجا بیشینه، یک ذره دید اینجا خیلی خوب است نور. و جدا از اینکه او سر ما برنامه، مثلا برنامه فرهنگی هنری داریم، یک چند پارچه آهنگ می‌خوانیم، جدا ما به سر بانو ناز حسنیار، یک ژورنالیست بسیار موفق، قرار است که یک تا چه حد می‌تونم که عصبانی کنم، خلاصه عصبانی می‌کنم، ببینیم که عصبانی میشه نمیشه. و تشکری می‌کنم از رستوران زیبای بهارسرا با غذاهای لذیذ و خوشمزه. همیشه میایم اینجا، او روزم آمده بودیم، نه؟ سلامت باشی. گفتنی خاص داشته باشی امان جان قند. دوستای عزیز، سلام علیکم. امان مرتضوی هستم، یک از مسئولین رستوران بهارسرا. امروز مرتضی جان همتی، دوست و رفیق بسیار خوبی ما دیگه، می‌خوای اینجا برنامه داشته باشه. هر کدامشان سر یک دیگه خود اینجا پلان داره که چی میشه نمی‌فهمم دیگه. نه، سر مصطفی که مرتضی داره دیگه. ما همکاری می‌کنم از هر جهتی که باشه. ما در خدمت هستیم، در خدمت کل مردم هستیم. ما همکاری می‌کنیم 100 فیصد. سلامت باشین و زنده باشین. بخیر باشید. دقیق اینمی قسمت بر ما که کامرامین ما اینمینجا بشینه، اونمو قسمت اگر بتونین برنامه ناز حسنیار تماس گرفته بود برتون؟ بر ما صبح زنگ زده بود که ما امروز میایم، محفل داریم، برنامه داریم. باز من گفتم صحیح است، بیاین، هماهنگ شده. اونمو برنامه رو همراه ما داره. باز ما گفتم که جدا کو برنامه داشته باشه، من سر از او گفتم یک چال برم، یک برنامه سر از او ثبت کنم که بسیار مردم ها رو سوال پیچ می‌کنه. مرتضوی را، امی مشاور اشرف غنی رو گیر کرد، بسیار سوال پیچ کرده بود، نه؟ باز ما گفتم این روز د گیر ما بفته که ما یک سوال پیچ کنیم، ببینید چی میشه. دوستان عزیز، با ما باشید با یک کامره مخفی. باز ناگفته نمونه که یک چند پارچه آهنگ دم برم برتون می‌خوانم. در جریان همی که کامره مخفی ماست، خواندنم برتون می‌خوانم. ببینید تا آخر. خوش آمد. لایک، سبسکرایب یاد شیم نره. عشق آمد و خیمه زد به صحرای دلم، زنجیر جنون فکنده در پای دلم. عشق اگر به فریاد دل ما نرسد، پس وای دلم، وای دلم، وای دلم، پس وای دلم، وای دلم، وای دلم. جلجلک موی داری، نازنین گلواری، صدقه نام شبوم نامی مقبول داری، صدقه نام شبوم نام شیرین داری. دلدار به من گفت که چرا غمگینی، در بند کدام دلبرک شیرینی. برجستم و آینه به دستش دادم، گفتم که در آینه کی را می‌بینی، گفتم که در آینه کی را می‌بینی. جلجلک موی داری، نازنین گلواری، صدقه نامت شوم نام شیرین داری، صدقه نامت شوم نام مقبول داری. بلبل به لب چشمه چه کار آمده ای؟ یا تشنه شدی یا به شکار آمده ای؟ نه تشنه شدم نه به شکار آمدم، دیوانه شدم دیدن یار آمدم، دیوانه شدم دیدن یار آمدم. جلجلک موی داری، نازنین گلواری، صدقه نامت شوم نام مقبول داری، صدقه نامت شوم نام مقبول داری، صدقه نامت شوم نام شیرین داری. سر از ما، استند اپ شو بابا. برو، چرا روشن نکردی؟ امی دیگه‌ش چالان کم سفید سفید نباشه. امی چوکی را مره بیتی که ما دمبوره اینجی میرم، این چوکی اینجی باشه، این چوکی این قسمت باشه. نه نه نه، او خوبش نمیه بازی دیکو. اینجی باشه. نه، فهمده نمیشه، فهمده میشه، هیچ گپ نیست. اگه فهمده شنم خیلی خوب شمه. چون اگر یک میز خورد نبود، من امروز زیبایی تصویر خواهم. خیلی خوب است. خب، بازی تو د اول باز می‌تونی که نشر کنی، خب؟ شروع. عزیزان سلام، وقتتون بخیر. امیدوارم هر کجا جهان هستین جور و صحتمند باشین. هموطنان عزیزم، امروز برنامه با یک هنرمند محبوب و مشهور و هنرمند خوش اخلاق و خوش برخورد کشور ما داریم، جناب آقای مرتضی همتی. ایشان در کنار ما هست. زمزمه پارچه آهنگ را که خدمت شما عزیزان زمزمه کرده را شنیدیم. تشکر، سلامت باشید. برنامه خیلی خوب همراه آقای همتی داشته باشیم و شما دعوت می‌کنیم که تا آخر قسمت ویدیو با ما همراه باشید. خیلی خوش آمدید آقای همتی. سلام و احترامات خدمت بینندگانتان، خدمت خودت. تشکر که دعوت کردی. دیگه امیدوارم که از آهنگا لذت ببرین و همچنان دوستای عزیز که می‌بینه. آقای همتی، واقعا که لذت بردیم، خیلی زمزمه قشنگ بود. تشکر، سلامت باشید. برنامه اگر یک لطف کنید خودتان به ما و بیننده‌های ما معرفی بکنید. معرفی بکنم؟ تو جالب بود. من شاید، چی رقم؟ جالب بود برای برای ما بسیار، خیلی سوال بسیار خوش آمد. این رقم سوال تو برای هیچ کس نکرده بود این سوال. خب مرا کل دنیا می‌شناسه، حاجت معرفی نیست. باز معرفی می‌کنم، مرتضی همتی هستم، خدمتگار مردم و در عرصه هنر فعالیت می‌کنم، موسیقی. سال‌هاست. در کجا کجا می‌شناسه؟ شما کل دنیا مره می‌شناسه. شهرتتان دیگه مجبور در زبان چی، ما منظور بیت فکر کردم، گفتم در زبان انگلیسی، گفتم my name is مرتضی، گفت قصد داشتم گیتی شروع کنم. آقای همتی، شهرت جهانی داریم، به او دلیل. نه، شهرت جهانی خو نداریم. به چیست، گفتن معرفی کو مرا دوستا که دم یوتیوب و چیزاست، مثلا من زیاد فعالیت های من از یوتیوب است، خودم یوتیوب دارم، نه؟ فعالیت می‌کنم. باز کل دنیا نه، کسایی که فارسی گپ می‌زنه شاید من بشناسه، همی کسی که یوتیوب می‌بینه، یوتیوب تو، ما و همی کسایی که مثلا برنامه ما و شما رو می‌بینه شاید من بشناسه. از او خاطر سوالتان چندان خوش نامد، بخشش باشه، خفه نشین. آقای همتی، اینطور است که خوب، گفتی معرفی کنین. شاید یک تعداد شاید تو نمی‌شناسی تو مرا امیالی؟ خب که نمی‌شناسیش، خیلی چرا مرا دعوت کردی؟ می‌شناسی؟ نه، من شما رو می‌شناسم آقای همتی. سلامت باشی. اینطور است که تعدادی از هموطنای ما شاید شما را نشناسن، به او دلیل. خب. دیگه. شاید کلش بشناسه دیگه. خلاصه ای امی مسئله معرفی فقط برای کسایی مثلا خوب است که اصلا در رسانه نیست. شاید از تو که من زیادتر در رسانه باشم. شاید. آقای همتی، من خیلی سلامت باشی. فقط بخیر باشی، تشکر. سوال من این بود که اینطور است که گفتم شاید تعداد از هموطنای ما شما را نشناسن. تشکر. خب، نام من مرتضی است. My name is مرتضی. My last name is همتی. I'm from Afghanistan. صحیح است؟ خب، می‌گذاریم از این سوال آقای همتی. بجز دنیای هنر موسیقی در چه عرصه‌ای فعالیت دارید؟ خب، سوالتان خوش آمد. دنیای هنر خودش یک بحر بسیار کلان است که نمیشه که وقتی تو با موسیقی استی نمی‌تونی که تو یک تاکسیوانی یا به اصطلاح تراکتور داشته باشی یا مثال زمین بلده یا خلاصه کارهایی که در افغانستان مروج است، یا دفتر داشته باشی یا دفتر مثلا تو آبرسانی داشته باشی. چیز، خلاصه امکان نداره که مثلا تو در عرصه موسیقی باشی و هنرمندی بخش موسیقی باشی و تو در پالوی یک کار دیگه. موسیقی را هر چقدر کار کنی کم است، باید زیادتر تلاش کنی، کار کنی، زحمت باید بکشی. خودتان فقط در موسیقی هستید؟ ما فقط موسیقی کار می‌کنیم و به اصطلاح می بخش موسیقی تنظیم می‌کنیم، ارنج می‌کنیم موسیقی، آهنگساز هستم، می‌سازم آهنگ. البته بسیار کلانکاری کردیم دیگه، شروع کردیم، فکر کنم آوازخوان و آهنگساز می‌سازم و همین آهنگای خود فقط می‌سازم، از مردم خوش ندارم بسازم، فقط هم آهنگای خود که چی می‌کنم، همی پارچه های شیرین شیرین، همی از دکلمه های خود زیادتر استفاده می‌کنم، شعرهای بسیار ناب انتخاب می‌کنی. باز من اگان شعر که تو انتخاب می‌کنی، من گوش می‌کنم، من استعدادها را که جوانا را تعقیب می‌کنم، کسایی که فعالیت می‌کنن، نه؟ باز تلاش هستم که مثلا یگان شعر خوبش، باز یگان دکلمه تو گوش می‌کنم که خوش میاد، باز او رو می‌سازم، مثل که آهنگ خشیم نکو غوغا کنه، خشیم نکو چگر مه، پاره میشه جیگر مه، مفتی درکشی گو مه. چی خوب شد دکلمه کرده بود، بسیار خوش آمد من. تشکر آقای سلامت باشی، جور باشی. تا حال چند آهنگ بیرون دادین آقای همتی؟ آهنگ شده به امید خدا یک 20 دانه. 20 دانه. یکی از بهترین اثرایتان کدام است؟ امی خشیم نکو چگر مه، کمپوزش کلی سایش خودم کردیم که شعرش نمی‌فهمم که شعر تو از کی گرفتم. من هر چی پالیدم، هر چی داد زدم او مردم، گفتم امی شعر از کیسته که من امی شاعرش نامش معذرت خواهی کنم، یک معذرت بخوایم. امی شعرش پیدا نشد. ایره شما دکلمه کرده بودین، با چند بار با شما مسیج کردم که امی شعر شما، شما هم گفتین من امی دقیق نمی‌فهمم از کیسته. می‌تونین بگوین که امی شعر که شما دکلمه کردین بدون اجازه یک نفر، چرا این کار کردین شما؟ آقای همتی، ما برنامه داریم، شما یک برنامه رو جدی بگیرید. خب نه، برنامه رو ما جدی گرفتیم. امی دکلمه که شما شعر کردین، نه، امی خشیم نکو. موضوع دکلمه من نیست. خب موضوع چیست؟ هدف روی کارهای هنری خودتان است. تشکر. خب ما شما پرسان کردین که قرار است من قضاوت کنم آقای همتی. نه، شما گفتین که مثلا گفتین چه فعالیت، من از فعالیت‌های خود گفتم. یک شعری که مثلا شما دکلمه بدون اجازه یک نفر شعر می‌گیرین، دکلمه می‌کنی، واقعا باید انتقاد بپذیرین. همی خشیم نکو چگر مه، پاره میشه جیگر مه، مفتی درکشی گو مه، ترکیه گرده بر مه. همی شعر از کیسته؟ نه، خب بگوین، نه، این شعر از کیسته شما بدون اجازه؟ همی امکان داره شعر از ما باشه، تو هیچ خبر نیستی که میست تو بوست. امکان داره همی از ما بوده باشه، تو چی می‌فهمی؟ اما اگر من این کار، این نقص کردم، شما این کار نکردین. خب شاید همو از ما باشه، خبر داری؟ نداری. خب صحیح است. باید اول هر وقت یک شعر دکلمه می‌کنی، بسیار به استعداد فوق‌العاده داری. من تو رو سرزنش نمی‌کنم، من تو رو نصیحت نمی‌کنم. ما به عنوان جوان جامعه فقط ای ره می‌خواهیم برت بگوییم که یک آثار که از یک نفر می‌خواهی که بخوانی، زمزمه کنی، ما می‌خواهیم که برت بگوییم، یادآور شوم که باید او را اجازه بگیری. حال کامرا شد ادیت کنیم، باز قسمت‌هایش خیر، باز ما برتون آهنگ می‌خوانم. این چیزا باشه بعد از برنامه آقای همتی. سلامت باشید. ما برنامه خود ثبت کنیم بعد از او. صحیح است. خب سوالاتتون بپرسین، بپرسین، ما در خدمت. ثبت بود. ادامه بدی، ادامه بدی. ها. آقای همتی، شما مرا از فاز مصاحبه خارج کردین. لطفاً این برنامه را کم جدی بگیرین، باز نقد و انتقادهای شما سلامت باشین، جور باشین، تشکر. خیر باشین. ما فقط همو تو گپ آمد دیگه. بخشش باشه بانوی ارجمند. نه، خواهش می‌کنم. سلامت باشین. دیگه شما با بزرگواریتان ببخشین مرا. خواهش می‌کنم. دیگه باید قبول کنین دیگه، باید دیره که باید یک آثار هنری یک نفر، تو یک شاعر موفق مثلا باشی. یک نفر، ما به خدا خیلی شرمنده هستم که ما نام شاعر، آهنگ خیلی خوبش برآمده، مگم شاعرش معلوم نیست. شعر اون گفته، مگم این اول کار از شما اشتباه است که یک آثار می‌گیرین. نه، باز یک چیز دیگه هم است. وقتی یک نفر میایه یک کار اشتباه می‌کنه، خب باز اشتباه است که یک نفر به تعقیب شما یک کار اشتباه انجام میده. خب صحیح است، وقت تو نشر شده بود، خوانده شده بود، من گفتم می‌شد اول نوشته کرده بودم شاعر، مثلا نام شما نوشته کرده بودم، باز تلفن جواب ندادین، من همون رو پاک کردم، گفتم شاعرش پیدا میشه، یک مسیج می‌کنه مثلا. خب بگذریم از این شعر شاعری، زیاد شعر شاعری کردیم در دنیا، در زندگی. سوالایتان رو بپرسین، بیخی قسم زیر تاثیر رفتین، نمی‌فهمم. نه آقای، خب آقای همتی، اگر از این نقد و انتقاد و چیزا بگذریم، خب به نظر شما، شما سوال کنید. یک آوازخوان خوب چی ویژگی‌هایی رو می‌تونه داشته باشه؟ یک آوازخوان خوب باید در دویش بسیار قوی باشه. چرا؟ دویش بسیار خوب قوی باشه، دیگه چی باشه؟ یک ذره چاق باشه، یک اندامی باشه، دیگه در کلب بوکس باید زیاد تمرین کرده باشه. به خاطر، خنده نکنین، به خاطر چی بگوییم؟ دلیلش؟ به خاطر چیست که مثلا در سر استیج مثلا می‌خوانه، فکر کن ما اینجا خواندیم، نه؟ یک نفر میایه، یک چند نفر میایه، خوش نمیایه، نه؟ قد از این درگیر میشه، باید دفاع بیتونه از خود، یا مثلا اگه زورش نکشت فرار بیتونه. از این خاطر من میگم باید از اون یک چیز است که در بوکس استفاده می‌کنه برای مشت، نه؟ از اون باید یاد داشته باشه که دفاع کنه از خود دیگه. خداوند هم گفته که مثلا شما باید از جان خود محافظت کنید اول. خب شاید داشته باشم، این مال اگه مثلا سر ما کامرامینای تو وار کنن، من شاید دفاع بیتونم از خود. The Bluetooth device is connected successfully. ها؟ نه، به خدای جدیه، حالا ما واقعیت های این ویدیو که اگر شارت کلیپ جور نه، تمامش میم جور میشه. میم رو می‌فهمی؟ همو که یگو کس یگو چیز مگه باز خنده نه. او برادر، او برادر، من میگم اینمی بخی مکمل جور شنه. نه. ما واقعیت یک آوازخوان باید بوکس یاد بگیره، دویش. آوازخوان باید کلاب بوکس بره از خاطر قبول داریم، ولی روی استیج برای مردم امتحان اینا مثلا خود از شما در سر استیج هستین، ما دیدیم مثلا خیلی برنامه ها دیدیم که مردم های که در سر هنرمند کی تا کنه، دم بریش میده کنه، نه؟ حالا مو هنرمند باید از خود امی واقع نه، واقعا است. نه، اینا اگر مصاحبه خود درش خان گرفت، خود ما کامرا داشتی بزن، در کار بزن، خب خود از اینا همی قسم. ما دوست دارم، من حقیقت میگم. نه، واقعا ما واقعیت. سلامت باشه. یک چیز شما مردم دیدگاه خیلی خوب نسبت به شما دارن. من به خدا اگر چیز بد، اگر ما، بانوی ارجمند، حالا ورزش خب حق مسلم یک نفر است که باید ورزشکار باشه، صحیح است؟ نه، قبول داریم. ورزشکار. وقتی یک آوازخوان مره روی استیج صحیح اجرا نمی‌کنه، نه؟ خب، امکان داره. وقتی انتقاد منه، جواب مردم با مشت و لغت نیست. خب نه، خب صحیح است دیگه، قبول انتقاد نه. اگان بی بند و بار پیدا میشه، خسارت میده و بخی میای در سر استیج، نه؟ خود امی جان فرض است که باید جان خود نگاه کنی، باید از محافظت کنی از خود. دیگه ما فقط امی یادآور شدم. شما سوالتون گرچه خوب بیش نبود، خب ما جواب سوالتون رو دادم، گفتم که یعنی یک هنرمند باید مثلا از نگاه خود سوال خودتون باید سوالاتون جور کده می‌آمدین دیگه، لیکن مثلا ما چی می‌فهمم؟ یک سوال خوب شما ایره ایده می‌کنم، یک سوال خوب برای من پیشنهاد. خب مثلا ما تو یاد بتم که چی سوال کنی، نه؟ مثلا سوال کو بگو که غذای مورد علاقه چیست؟ صحیح است؟ از غذا پرسان کو. اینجا قرار است روی هنر شما. خب صحیح است، پرسان کو بگو دمبوره چند سال کار کردی، من تو بگو. تو همون چیزی وسیله که امرای تو آورده، اون فرق. وسیله، اول تو باید اول احترام ازی ر یاد بگی که تو وسیله رو نگو. خو این جزء فرهنگ ما و شماست، این باید یاد بگیری. قبول دارم. یعنی نام موسیقی شما داره، یعنی نامش چی است؟ این دمبوره، دمبوره، یعنی دمبوره. دمبوره یک آلات موسیقی بسیار شیرین که شاید خودتون می‌فهمید دیگه چقدر شیرین. تازه نواختم، نه؟ باز جزء فرهنگ ما و شماست. نباید ما و شما یک وسیله بگیم، بخشش باشه. آقای مرتضوی، نه. مرتضوی نه، مرتضی همتی. شما بخیر. یکی زیر تاثیر رفتی به خدا. خب یک وقت قد مرتضوی بحث یک کم طولانی شد، بخشش باشه. باشه، یک دمبره بخون. در خواندن می‌خوانم. در خواندن، نه، نه، هست ما در خدمت. بخشش باشه. در خواندن می‌خوانم. زیاد زیر تاثیر، زیر همی خواندن خوب شا. بخشش باشه که شما را اذیت کردم دیگه. خیره دیگه. نام شاعر از این آهنگ نمی‌فهمم. البته اول کار خلاف جناب بانو حسنیار کده که شعر از این دکلمه کده، خشیم نکو، به نام خشیم نکو. باید شاعر از این پیدا شود که ما نامش بگیریم. خشیم نکو چگرمه، خشیم نکو چگرمه، پاره موشه جگرمه، پاره موشه جگرمه، مفتی درک شیگومه، مفتی درک شیگومه، ترکیه گرد و برمه، ترکیه گرد و برمه. دیونه شدم ده عشق تو، یک را بگیر خبر ما، یک را بگیر خبر ما. دیونه شدم ده عشق تو، یک را بگیر خبر ما، یک را بگیر خبر ما. دیده مه قار خو تا کو، دیده مه قار خو تا کو، ماشر نکو ده سر ما، ماشر نکو ده سر ما. چطور بیم ده پیش تو، مونتی بال و پر مه، مونتی بال و پر مه. چطور بیم ده پیش تو، مونتی بال و پر مه، مونتی بال و پر مه. توخ کو کی تور نگره، توخ کو کی تور نگره، او بالی چیمی تر مه، او بالی چیمی تر مه. خشیم نکو چگر مه، پاره موشه جگر مه، پاره موشه جگر مه، مفتی درک شیگومه، مفتی درک شیگومه، ترکیه گرد و بر مه، ترکیه گرد و بر مه. واقعا عالی بود. آقای همتی، نظر من است که بیاد ما تا کل چیز حالا که بریم دنبال همی شاعر. نه، چی می‌کنی؟ انتقاد کردیم. نه، نه. مقصد ما خیلی متاسف هستم. تو گفتی الگویت کیست؟ من گفتم قیس الفت، او هم هنرمند است، کدام کسی نیست دیگه که بیگانه باشه یا مثلا او نجار باشه، ما الگوی خود نجار گفته باشم. نه، او هم هنرمند است. ما الگوی ما قیس الفت است، چون اندامش مثل اندام ما واری استه، یک ذره چاق است از او خاطر. چرا؟ قسم والا چرا؟ چطور؟ سلام. آقای همتی، خودتان کدام نوآوری در عرصه هنر موسیقی؟ یعنی کمپوز که خواندم نوآوری است، خودم کمپوز کردیم، کمپوز از خودم است. نه، مثلا یک سبک باشه که تا هنوز هیچ از هنرمندای ما کار نکرده باشه. مثلا ما مثلا یک کار کردیم، دمبوره ایرانی خواندیم. مثلا یک پارچه گوش کنیم. همه دستا بالا دختر خانوما، اگه بیای وسط آقا پسرا، امشب نمیشه دیگه کسی بشینه، با این آهنگ من نارون بگیره. بازم شراره دل رو دیوونی کرده، ممانش موهاشو عرصه کشونی کرده، رنگ چشای شراره قشنگ و نازه، شراره چی آسون دلشو به من میبازه. شراره بده یه بوسه امشب با من، با من برقص بخون امشب با من. یک، دو، سه، همه بیخیال و غصه. شما دختر خانم دست تو بذار دو دست دوسته، آقا دختر و پسر و چلوسه، خوراکش یک تا دو بوسه. بیا پیشم شراره بوس بده، دل به تو بیقراره. یعنی خو دمبوره امی نوآوری است دیگه بانوی ارجمند، نو نیست برای یکی از خاطرات خیلی جالبتان به ما و بینندای ما شریک بسازید. خاطرات، زندگی پر از خاطرات است انسان. یعنی یکی از خاطرات ماست که مال یک ثبت میشه. قد تو برنامه دارم، واقعا خوشحال هستم. یک جهان تشکر که ما را دعوت نمودین در برنامه تان. دیگه خاطره خاص ندارم، یادم نمیاد. چرت اگر در جریان برنامه کدام خاطره خوش یادم آمد یا خراب، قسم می‌کنم. صحیح است؟ بله، آقای همتی، در محفلا، محفل عروسی، محفل دوستانه هم قبلا اشتراک می‌کردم، حال فعلا اشتراک نمی‌کنم. از همون خاطر این موضوع یاد کردم نه که باید هنرمند بوکس لغت هم در این محفل دشت برچی و مردم افغانستان اگر باید آوازخوان باید بوکس لغت خوب قوی باشه که باید لت نخوری. خاطر دیگه باید بوکسر هم باید باشه. نه، یاد ندارم. ما بوکس کار نکردیم، نه از او خاطر. دیگه از او خاطر گفتم ما اشتراک نمی‌کنم، به خاطر از اینکه آهنگای بسیار مزخرفی فرمایش میده. به مو خاطر. به مو خاطر اشتراک نمی‌کنم. درآمد یک آوازخوان از کجا است؟ درآمد خودت از کجاست؟ درآمد خودم، ما یک دفتر موسیقی، تنظیم موسیقی می‌کنم، نه، دفتر موسیقی دارم، به اصطلاح یک استودیو دارم. سرودهای مکاتب ما اکثرا، مکاتب قدش قرارداد که دارم، ما جور می‌کنم. مثلا زیادتر آهنگای خود جور می‌کنم، در یوتیوب می‌زنم، دوستا که علاقه‌مندای ما میشنوه. خاص درآمد ندارم از اینجا، درآمد ما از یوتیوب است زیادتر. بله. درآمد خودتون از کجاست؟ اینجا قرار خیر است. من درآمد ندارم آقای همتی. درآمد نداره؟ نه. درآمد، انسان بی درآمد کی میشه دیگه؟ خو یا هر کس خرج مثلا. آقای همتی، یعنی شما این برنامه رو کلا در ریشخندی گرفتین. خب یعنی روز ثبت نمونیم چی است؟ چرا؟ یک لب، از یک طرف ما رو تشویق می‌کنی. زنگ زدم تان، وقت تنظیم کردیم، گپ زدیم، گفتیم که وقت امرایتان مصاحبه منم، نه؟ باز این روز کلا در ریشخندی گرفتیم. به نظر حالا ما یعنی برنامه نه، تو می یک مثلا، نه، حالا می چی؟ حالا می چی گپی ما بد زدم اینجا که شما زود عصبانی میشید؟ اصلا سوالت خوشم نامد، خب؟ نه، خب ما اقدام گفتیم پیشنهاد بدیم به من چه سوالای شما کنم؟ نه، ما کی گفتم خوشم نامد؟ تو سوال می‌کنی خود معرفی، یک هنرمند کلگی می‌شناس، تو میگی سوال می‌کنی که خود اول تو یک معرفی خود. خارج از افغانستان شما رو بشناسن؟ نه. نه، می‌شناسم. من کلی علاقمندای ما خارج از افغانستان هستن. داخل خو بیز می‌شناسه، در می شار زندگی می‌کنیم. سربلا تیر میشیم، می‌شناسه، میگه انه مرتضی همتی. پایین بریم، میگه انه مرتضی همتی، کلگی می‌شناسه. در خارج آدم، خارج هم اگه کسایی که نمی‌شناسه دیگه، خب باید کم تحقیق کنه در مورد یک آهنگ میشنوه. شاید آهنگای ما زیادتر، ما یک آهنگ صوت مثلا که در یک یوتیوب به نشر میرسونم، صحیح است، خیلی بیننده‌ش زیاد است، مردم دید، هر کس مثلا من می‌شناسه. تو باز از او سوال می‌کنی که خود معرفی کن. فقط از چنل یوتیوب درآمد دارین دیگه، که جاهای حالا پشت درآمد چی میگردی؟ آدمی که درآمد، چرا درآمد خوش دارین شما؟ از پشت درآمد تیر شو. چی تو یگان سوال دیگه که حالا باز ادیت میشه، نه؟ چطور؟ از این پشت درآمد هیچ نکرد، گفتم من میشی تیر شو. یگان سوال دیگه کو. بگو که مثلا خودتان چی دوست دارین بگوین در این برنامه، بگوین بدون از اینکه سوال کنم. نه، بدون از سوال. ما خو ساده خو نیستیم که هر چیز که در دان ما آمد گفته بودیم. خو چی کنیم؟ شما یک سوال کنید که ما چطور مثلا در زبان چطور استی؟ زبان تیز است یا نه؟ در سر زبان خود چقدر تسلط داری؟ شما خو ژورنالیست خواندی، مثلا یک ژورنالیست بسیار موفق هستین، سر زبان خود چطور هستین؟ حاکم هستین؟ می‌تونین هر چیز بگین؟ نه، خیلی مخ برنامه تون ببین، خیلی پشتیبان هستم، تشویقت می‌کنم در هر، مثلا باید زیادتر کار کنی و در زحمت بکشی. چطور است یک چیز که ما بگویم، مثلا تو از پشت ما گفته می‌تونی؟ یک چیز ما مثلا یک جمله را، یک سه خود سوپ، چطور پرسان کردی؟ چون نرمال نیستیم، صحیح نیستیم. نه. ما صرفا می‌خوایم که گپ نه، بسیار این گپ خوبش نیست، به خدا شما میزن. ما حالا چی کردیم مرا؟ ها؟ حالا چطور کنیم؟ این برنامه را حالا ثبت می‌کنین یا نه؟ چی رقم؟ به خدا شما همیشه قد یک افرادای سر خوردین که شما رو بازی میته. شما رو بازی داده رئیس. برادر، کم نه، نزاکت می‌کنین و برادر جانی، او برادر، همی اصل حقیقت جامعه رو بیاین بگوین. همیشه از دل مصاحبه کنین، از دل مصاحبه کنین. جامعه رو شما بفرمایید. شما پرسان کنین. خب شما بگوین. یعنی همی حقیقت جامعه است که باید یک آوازخوان در افغانستان که زندگی کنه، باید بوکسر باید باشه، بوکس باید یاد داشته باشه. یک مسئله حقیقت است. صحیح است؟ قبول داری، نه؟ من قبول ندارم. تو پا سوال می‌کنی که درآمد هنرمند در افغانستان از چیست؟ هنرمند درآمد هیچ نداره در افغانستان. سید انور آزاد 40 سال زحمت کشید، آخر در خانه کرایی زندگی می‌کنه. چرا؟ این حقیقت است. تو باز سوال می‌کنی درآمد هنرمند در افغانستان درآمد هیچ نداره، باید یک کار دیگر رو پیشه بگیره، یک خیاطی کنه. چرا انتخاب کردین امروز امرای ما مصاحبه کنین؟ چون در صورتی که خب نه، جدی گرفتیم، ما واقعا خیلی جدی گرفتیم. شما درک نمی‌تونید ما چی میگم. واقعا درک نمی‌تونید ما چی میگم. نه، ختم میگم. خب امزی درآمد بگذاریم فعلا، یگان سوال دیگه کنیم. خب صحیح است. خلاص شد برنامه، خلاص شد دیگه. پیام داخل پرسان. دیگه سوال نیست؟ خب گمش که دمبره می‌کنی. سوال، سوال. خودتان مدیریت کردین خودتان. تشکر، زنده باشیم. ما یک چند وقت مجریگریم کردیم، خبر داری؟ ما تلویزیون نگاه چند وقت. سلامت باشیم. من مجری تلویزیون بودم در تلویزیون نگاه، بخش دمبوره. رقم ثبت شد دیگه، ما نشد چون خودتان نمیت خواستین. نه، ما کدام چیزی بد مردم خو دم نزدیم، مردم خدای نخواسته. سلامت باشی. استعدادها را معرفی کنیم. انمی یک استعدادهای یک حقیقت جامعه است، انمی یک چیز حقیقت است. انمی از درآمد پرسان کردی، گفتم برتان، نه؟ نه، خودتان می‌خوام برای چی میگین؟ خب ما چی گفتیم؟ تسلط دارین روی گپ؟ بله، ما 100% تسلط دارم. شما هستین که مثلا یک هنرمند دعوت می‌کنید، توهین می‌کنید. خواهش می‌کنم، نه. سلامت باشید. جور باشید. اگر میگه که برنامه تون، انمی قسم برنامه رو ما پیش می‌برم، خوشتون است یا نه؟ هر رقم شما دوست داشتید. خیلی صحیح، سوال خیلی پرسان کنید. خواندن بخوانم، گمش که می خواندن بخوانم که دوستا دیق میاره. این خمو قصه کردیم. چطور؟ یک خواندن طنزی می‌خوانم، امو حقیقت‌های جامعه رو می‌خوانم که مثلا یک موتروان از طرف مثلا امی دم لاین چیز، دم لاین از کابل طرف وطن موره، جاغوری یا فرق نمی‌کنه، جاغوری، هزارجات، کلش یک چیز، دایکندو، مالستان، چخچران و در جانی اشترلی، لال، هرچی، بامیان، مثلا خیلی نامای دیگه. انمزون میره که د بین ازی راه چی مشکلات ها پیش میه. د ای آهنگ نهفته است، بشنوید، لذت ببرید. دوستای عزیز، ناز حسنیار را حمایت کنین، ما را خیره. خلیفه است کو وقتی نمازه، کلا تیز عینکو را زادی رازه، کلا تیز عینکو را زادی رازه. آب باچه مرا موتر گرفته، گمان ما کی ازی اکو خلاصه، گمان ما کی ازی اکو خلاصه. خلیفه است کو که دم ما بور شد، تای پای ما کټه باجی پیازه، تای پای ما کټه باجی پیازه. خلیفه است کو دم خلیفه ما، سرک تنگ پیشی روی تو کمازه، سرک تنگ پیشی روی تو کمازه. خلیفه است کو که تا مو شما سیاه پیکی بله کردی پیازه، سیاه پیکی بله کردی پیازه. تای چوکی را پک بشکه گرفته، چکه ماره دانی بشکه شیوازه، چکه ماره دانی بشکه شیوازه. د داله موتر چار دانه گوسپا، از ما کده علی و دم شیرازه، از ما کده علی و دم شیرازه. عالی بود. زنده باد آهنگای نابی ازرگی. خوب شی بود؟ آقای امید. باشه، ژیمناستیک. ما یک وقت ژیمناستیک کار بودم، خودم استاد ژیمناستیک بودم. در این حساب به دیگه گپ نزنم. اینا بشنو، ما خودم تقریبا 8 سال ژیمناستیک کار بودم. ما فیلم های مست که در جاغوری ما چی نمایش های ما ورزشی دادیم. خودم در ژیمناستیک هم، خدا او روز پیش نکنه که در سر استیج ما رو کس بدوانه. او وقت نمیه، ما فرصت نمیتیم. مقصد در افغانستان هر کس می‌خوای هنرمند شود باید دویش، بوکس، چیزا رو باید یاد داشته باشه. خانوما چیکار کنن باید؟ خانوما؟ آوازخوانای خانم. آوازخوان خانم باید در خارج از افغانستان باید بره هنرمند شود. طرفداری از این هستم. خب من خیلی طرفدارش هستم. مردم جامعه نیست. خب من در یک گل بهار میشه نمیشه. با چند زبان تسلط دارین؟ چند زبان می‌تونین صحبت کنین؟ ما دروغگوی نشم، امی زبان مادری خیلی خوب بلدیم، قد ازی صحبت مونم. باز ما قصد داشتم در اول برنامه تو رو بگیم که مثلا امی ره در کلش در آزرگی پیش ببری چطوره. از این باز کوشش کردم زبان خود از ماستو، زبان آزرگی اردیم گپ بزنیم. چطور سلام؟ قبول داری؟ مشکل ندارم. خب صحیح. راستی شما امی شعر چیز یک دکلمه نمونین، امی شعر خشیم نکو، یک خواهش کنم استان. مشکل ندارم. خب امی یک دکلمه کو، ما زیاد دمبره خون. حالا می دکلمه، می دمبره، می ستایش جدا می‌کنیم. بخوانین، من شعر دکلمه نم باز. من برنامه تمام شد، بریم دنبال شاعر بگردیم. چی نظر دارین؟ نه، امی ره تو دکلمه کو، باز امی تنها سر من نشه که مثلا او بیا یخن مر بگیره. امی تو محکم که تو شعر مر در برنامه ناز حسنیار خوان، یک دفعه نام مر نگرفتی، نه؟ امی تو بخوان که اول تو رو باید بگیره. بخوان. البته عزیزم، در طول عمرم اولین برنامه این همه جالبیت ما داشتیم. سلامت باشید. عفو می‌خوایم از شاعری که شاعر محترمی که این شعر کشیل نکره با همو ظرافت ها و همو زیبایی هاش سروده و بعد اینترنت خیلی زیاد تحقیقات کردم، متاسفانه که نام شاعرش نتونستیم پیدا کنم و تلفن خدمت شاعر و خوشحالم که همچین استعدادهای داریم، همچین شاعرای داریم، همچین شعرهای قشنگ می‌سرایه و چون آقای همتی خواهش کردم. خواستن که این شعر برشان بخوانم، من بخوانم. بخوانین. البته خیلی خیلی استرس داری؟ نه، گم کنم زیادتر شاید آقای همتی. خب بیا قدم، اگه ما تو دل میتونم. خشیم نکو چگر ما، پاره میشه جیگر ما. بگی بیا. آقای همتی شما همی والا اگه موزیک بک‌گراند میگی، خب ما تلفن خو بر کنم، موزیک بک‌گراند پلی کنم بخشش. نه، خیر است. پیام تانه بگوین، پیام تانه بگوین. نه باشه، چند دقیقه برنامه رو صبر کنیم. چرا این رقم می‌کنیم ما رو؟ قضاوت نه، جدی می‌گیریم. برو دیگه شروع کن. این دفعه یعنی میر که بخوان، ما دیگه با جدی استم. صحیح است؟ توبه خدای تو. حالا بخوان دیگه، چی گپ است دیگه؟ ما منتظر هستیم. حالا ما دمبره گرفتم، چطور تست خواندم، هر چی گفتی خواندم دیگه. تو بی نوبت است دیگه، نوبت. بشنوید دوستای عزیز. خشیم نکو چگر ما، پاره موشه جیگر ما. مافتی درک شی گومه، ترکی یک گل و بر ما. دیونه شدم ده عشق تو، یک ره بگر خبر ما. دیده ما قار خو تا کو، ماشر نکو ده سر ما. بیم چطور ده پیش تو، منتی بال و پر ما. تو خو که تو را نگرم، اوبالی چی میترم. اوبالی چی میترم، اوبالی چی میترم. اونم قصه، هم قصه چی آمد، ببخشید گپ دقت نکردی، هم قصه چیز یادم آمد، قصه همو بوزک چینی. همو قصه امیر که تو گراز می‌خواندی، همو تصور می‌کردم همو فیلم گراز سعی بوز چینی. بوز چینی چی خوب دیکلمه کده، گوش دیدی؟ دیدی؟ آقای همتی، ما برنامه داریم. پیام تانه بگوین. سلام علیکم. بازم چقدر پیام خاص ندارم، فقط ازتان خواهش می‌کنم یک ذره تحمل، صبر و تحمل داشته باشین، بردباری داشته باشین دیگه. خودتون دیگه یک چند پارچه آهنگ بخونیم. چطور؟ من می‌فهمم که تو دیق آوردی. هم کامرامین تانه بگوین که دمبره رو بید. گډوډ شد. بیخی زیر تاثیر رفت، تو بیدم. راست میگه. او برادر، نه، دمبره دم وسط سوال یک دمبره ده ما تو بیدی. او برادر، تو بیدم دمبره بیدی، ما خودت ما فهمی. به خدا. آقای همتی. حال کلی ده بس تیر نکن، مردم به خدا خسته موشه. خدا ورستی خسته، تو بیتم دمبره را. آقای همتی. نه نه لالا، تو دمبره رو بیتی، بیا جنجال نکن. همو دمبره ما است لالا. لا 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 لا. همو خواندم صحیح است؟ لا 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 لا، لالا را نازم لالا، زندگانی خوشه همراه اندوا لا لا لا. این شعرها مردم می‌خوانن. خب ما شما هزارگی می‌خونیم. بخشش باشه همشهری. ناصر سنیار، بگو یک فرمایش برات بخوانم. خب، راستی یک دوست فرمایش داده، جویا، جمعه جویا جان، این فرمایش داده که امور حتما در برنامه بخوانن. امور یک خواندن ساقی ساقی امور می‌خوانم. شب عاشقان بیدل چه شب دراز باشه، تو بیا سر شب در صبح باز باشه. مرا یک دم ز خوبان دل جدا نیست، ولی افسوس که در خوبان وفا نیست. ز خوبان دل بریدن است مشکل جان. اگر هم از تو اما کار ما نیست. ساقی ساقی جان، پیاله پر می، ششتی لبی گل خمار تا کی؟ ساقی ساقی جان، پیاله پر می، ششتی لبی گل خمار تا کی؟ سر یک راه دو راهی را مبارک، سر زنده جدایی را مبارک. تو سالها می‌زدی لاف از محبت جان، عزیزم بی‌وفایی را مبارک. واقعا عالی بود. تشکر. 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 آقای همتی، شما به عنوان آخرین سوال پیامی اگر داشته باشین، گفتنی اگر داشته باشین. برنامه تان خلاص است؟ بله، بله. حالا یک ذره برنامه رو طولانی نمی‌کنی که یک ذره مشهور شویم زیادتر. نه، شما کافی محبوبیت دارید. خو داریم، خو یک ذره میگم تو در جای من مثلا از خاطر از یک ذره مشهور شوی که یک ذره یک برنامه رو طولانی که یک ذره، چطور؟ من برای شما مشهور. یک ذره مشهور شوی. چطور؟ ده او سطح رسیده بتونم آقای. نه، میشی بخیر. ما دعا می‌کنیم، شما جوانا رو دعا می‌کنیم. بله. خو سوالایتون پرسان که شما فقط یک سوال ما تازه از ما سوال کردین. هیچ دیگه گفتین، یک پرسان کردین که مثلا دو سوال سوال کردین، دیگه سوال نکردین. حال سوال دا آوردین، نآوردین؟ یک دفتر. ام سوالا رو بدین که من امرو پرسان کنم. خب من شما رو خیلی سوال میتم، شما از من سوال کنید، صحیح است؟ چون سوالای از من شما قبول نکردین دیگه، آقای. حالا ما هم نفر که مرا دعوت کنه، من سوال قد خود جور کرده بیارم؟ نه، نه، آقای همتی. نه، خو شما میگین، گپ می‌زنین. ما هم مهمان برنامه تون شویم، هم با سوال قد خود بیاریم. این برقا چرا رفت؟ برقا شاید چیز، شاید قطع شده. از ما چیزی می‌گیره؟ خودشم. خب برو چالان بون، باز هر وقت که ادیت می‌کردی باز دلیتش کو، خوش نامد، پاکش کو. تقریبا کل مصاحبه تان ادیت. خب من میگم بیای خوب شو بدارم میره رسانه‌ای کنین یک ذره. سوال دیگه دری ندری؟ هر چی آماده کردیم، امور سوال خلاص. هر چی آماده کردیم، امور سوال. امور سوال کو ما جواب دادم. دادم دیگه، لاک پیچی نکردم. ندادم. هر چی که سوال می‌کنی سوال کو. امو چیز که آمادگی گرفتی، امور از من سوال کن، من جواب میدم. اگر جواب دادم، خو دادم، اگر ندادم دیگه زور نداریم. زور نداریم. خب نتونستم، شاید اگر شاید سخت نباشه، سوال کن. اینه برای تشکر اشرف غنی. کی شما رو تشویق کرده که باید آوازخوان شوید؟ اول که مرا زیاد تشویق کرده، مرا برادرایم بسیار حامی است، بسیار تشویق کرده. دیگه در اصل بزرگترین تشویقگر هنرمندا اینمی مردم است. صحیح است؟ وقتی مردم، مثلا من خواندن می‌خوانم، نه، خو عالی بد نیست. بزرگترین حامی یک هنرمند. چی برداشت نسبت شما؟ بزرگترین، ما کل حقیقت گفتیم، یک گپ فاول نزدیم. بزرگترین حامی یک هنرمند کیست؟ مردم است. مردم چی کنه؟ فقط آهنگای دوستای عزیز که همین هنرمندای جوان که مثلا نو می‌خوای رشد کنه، یا خواندنایش گوش کنه، علاقمند شی باشه، تشویق کنه، یعنی سرکوب نکنن دیگه. این بزرگترین حمایتگری از این به اصطلاح حامی هنرمند همی مردم است. اینالی در نظر شما خو اینالی ما فقط اصلا نمیفهم چی گپای مرا تمسخر گرفتین، یعنی فکر کنم ما کدام برنامه طنزی خو نداریم و شما خود تو مرا فقط میگه که رقم نصیحت می‌کنی. حالی نشر اونمی برنامه را شما گرفتین، ما کاملا سر خود قضاوت. خیر ببینید، سلامت باشید، جور باشید. خلاصه شما قد کسایی سر خوردین، سر کسایی مثلا شما مصاحبه گرفتین که همو موش مرده خود انداخت، شما مرچ گفتین، گفت اره صحیح. در چیز گفته. خب می‌گذاریم. سلامت باشید، تشکر. شما کنسرت های خیابانی برگزار می‌کردین؟ دم بره لب سرک. دم بره لب سرک. دم بره در لب سرک. من ایر نه به خاطر، خدا شاهد، نه به خاطر تجارت من ایر کار آغاز کردم. فقط خاص به مو خاطر امو عزیزایی که مثلا دور از دسترس، مثلا تلویزیون نداره، نه تلفن نداره، خواندن اصلا کس. ما گفتم خاص بر من بر خودم مثلا یک مصروفیت میشه، در یوتیوب میندازم، مواد یوتیوب پر میشه، هم بر ازمی دوستای عزیز ما که مثلا میرم برش موسیقی می‌کنم، یک روح تازه میشه، یک ذره لبخند بر لبانش میه. بزرگترین هدیه که مو برای هموطن خو مو امی هنرمند داده می‌تونه، امی یک لبخند است، یک لبخند است که مو برش داده می‌تونیم، اینمی کار کنیم. آقای همتی، یک سوالی که خیلی در فکر ما آمده و مرا کنجکاو کرده، می‌پرسم شما که شاید در ذهن مردم عزیز ما هم همی سوال آمده باشه، سطح سوادتان چقدر است؟ سطح سوادتان چقدر؟ تحصیل ما در قسمت موسیقی ما به صورت اکادمیک خواندیم، پوهنتون کابل. نه. بله، دمی تحصیل ما موسیقی، بله، به ما خواندیم، دمی تحصیل کردیم. طرفدار مطالعه هم هستین؟ طرفدار، بله، من همیشه شعر زیاد می‌خوانم. از امو خاطر من زیاد پشت همی کسایی که مثلا شعر دکلمه می‌کنه، پشت زیاد می‌گردم. نه، از امو خاطر در قد شعر شما برابر شدم، دکلمه نوشته کرده بودم در یوتیوب، باز همی برابر شدیم قد دکلمه خودت که باز یک دو پارچه جور کردیم. حتما علاقه‌مند دکلمه هم هستین؟ بله، خیلی زیاد، همیشه تشویق می‌کنم. اما من خیلی خوشبختم. علاقمند هستیم، اما امروز که من دیدم، مثلا اصلا شما سوالای آوردین که به خدا که بدون از اینکه مثلا بدون آمادگی امیتو آمدین، خدا از کجا برابر شدین، آمادگی هیچ نگرفتین، امیتو آمدین. آقا جان، من توقع دارم که تو یک سوالای، ببخشین آقا جان گفتم، یگان چیز دیگه مثل شهلا زنان، یگان چیز، یگان سوالای بسیار بالا بالا، یگان سوالای کلان کلان که تو بسیار همی تو فکر کو مثلا خو چی بگم دیگه. باز سوال کنی دیگه، سعی کنم که چی سوال بگم. این قسمتاش ادیت میشه، نه؟ ادیت میشه. تو ناجم میگه. خب، سوال کو، بفرمایین، راحت باشین. همیشه کوشش کنین برنامه تان راحت، همیتو ریلکس، همیتو در سمت مستقیم. در سمت برچی. رابطه با کدام آوازخوان خیلی خوب است؟ اصلا مرا هیچ کدامش قبول نداره. شما حتما خیلی بالا هستید. نه، ما بالا نیستیم، ما خاک پایشان هستیم. اصلا ما را قبول نمی‌کنم، یعنی با ما ارتباط اصلا نداره. ما اگرچه استودیو دارم، ما بیای تمام هنرمندا، هر کس بیای که آهنگ مرا ثبت کو، بیای ما برشان ثبت می‌کنم، طبق توان هر رقم که بخوایم ثبت می‌کنم. همو آهنگایی که ما خودم ثبت می‌کنم، از او کوشش می‌کنم از او زیادتر ثبت شوم. استودیو مکمل اگر آوازخوان نمی‌بودین، نه؟ دوست داشتین چیکاره باشین؟ اگر آوازخوان نمی، دوست داشتم ما یک افسر پلیس باشم، پلیس اردوی مثلا از کشورم دفاع کنم. اگر آوازخوان نمی بودم، 100% همی کار بیخی انتخاب می‌کنم، چون فعلا نیاز جامعه است. آوازخوان نمی‌تونه هم در نظام باشه هم به آوازخوان؟ نه، چون ما نمی‌تونه. این سوالتون اصلا شما اگر در مورد هنر شما اگر مطالعه می‌داشتین، این سوال رو نمی‌کردین از من. نه، ببخشین بسیار زیاد، یک همینجا یک تشریف بیارین. ببخشین شما نشد آدم میگه او بخوریم، نه؟ نه، خیر است. همینجا یک چای بیار که تشنه شدیم. پیامتون بگوین. نه، تو حوصله که یک دو دقیقه دیگه من خیلی گپا بر بیننده‌هایتون دارم، جالب است. یک چای بیار، یک چای بر چای، ترموز، یک ترموز چای همینجا بیار، ببخشش بود. چای سیاووز باشه، سیاووز، سیاه باشه، سیاووز. نرمال. نرمال هستیم شما. برنامه یک روز دیگه ثبت. این خراب آمده؟ نه، خراب نامده. باز. نه، خو این کدام گپ نیست. من میگم، گفتم که نشر کن، نشر کن دیگه، دقیقش نشو. ما جز حقیقت دیگه چیزی نگفتم. صحیح است؟ آرزو که حقیقت سلامت باشی. زیاد شود. سلامت باشی. سلامت باشی. همیشه رفتین این هنرمند دعوت کردین، هر چیز گفته، گفته چشم، هر چیز گفته، گفته چشم، هر سوال کردی، گفته چشم. قد از او هنرمند رفتی، قد از او بخی عادت کردی. او برادر، دنیا تغییر کرده، حال کل مردم هوشیار شده. صحیح است؟ هوشیار شده. آقای همتی، شما در ریشخند گرفتین. نه، در ریشخند نگرفتیم. شما سطح در بخش هنر چی می‌دانین؟ شما میگن که چرا یک مثلا هیچ سوال است چی می‌کنین؟ یک هنرمند موسیقی، او ما اگرچه خیلی تمرین می‌کنم، ما شاید اگر 4 ساعت ما خو کنم، دیگه کلش در تمرین، در تنظیم موسیقی. مثل اشرف غنی وری کار می‌کنه؟ نه، اشرف غنی، ما قد اشرف غنی کار ندارم. من خود شخصا خودم میگم، نه، من فقط 4 ساعت، 5 ساعت خو میشم دیگه در تمرین هستم. ای خدا شاهد است، دروغ نمیگم. امروز که همراه ما مصاحبه داشتیم در بسیار خو تو شاید من گفته راستم 4 ساعت شاید خو کرده باشم، تو در نظر تو من شاید نرمال نباشم، اما این مشکل خود شماست. سلامت باش. دیگه گفتنی خاص دیگه برای هموطنان عزیز، دوستداران موسیقی، ما رو مهمان کرده، حالا میگه که چیسته، حالا میگه که برنامه خلاص است. با چند دقیقه برنامه رو ثبت شد، چطور؟ چند دانه خوانده نه؟ شروع کجا شد که ثبت شد؟ خب صحیح است دیگه، حالی خب گپ نیست دیگه. خب، شما امی پیامتان رو بگوین. شما چرا آمادگی نگرفتین؟ امی ره بگوین. والله راست میگم، چرا یک آمادگی نگرفتین؟ آقای همتی، حتما ما در سطح شما نیستیم، خب؟ شاید ما خیلی بلند باشیم، نه؟ من همیشه گفتم من خاک پای ملت هستم، من خاک پای هموطنان هستم. تو باز میگی بلند. اصلا این مقام اینجا کی یاد کرد؟ از مقام کی یاد کرد اینجا؟ شما آمادگی باید می‌گرفتم؟ باید یک مثلا یک سوالای جور می‌کردین، مثلا یک سوال. مثلا اساتید، همی استاد تو کیست در عرصه موسیقی؟ تو همی تنظیم، خو حال خو تو حال میگی. خب من تو یاد بتم، همی اصلا مهم نیست. کدام آوازخوان بدت میاد؟ از کسی که نامش آوازخوان دم هنر یک شو زحمت کشیده باشه، من خوشم میاد، کلش خوشم میاد. من انتقاد نمی‌کنم سر هیچ کس، من کلش علاقمند یک شو در. تشکر. اگر مثلا ناراحت هستی، خیر، من خودم می‌زنم. سلامت باش. یه از مرحوم دلشاد بابا، هنرمند پنجه طلایی جاغوری. قاشا ره چیندی به مثل ماه نو، سر شوه چشمه میایی پشتی او. قاشا ره چیندی به مثل ماه نو، سر شوه چشمه میایی پشتی او، سر شوه چشمه میایی پشتی او. از تو پرسیدم که کی از مه موشی، تو وعده ره دادی ده وقتی دیرو، تو وعده ره دادی ده وقتی دیرو. از تو پرسیدم که کی از مه موشی، تو وعده ره دادی ده وقتی دیرو، تو وعده ره دادی ده وقتی دیرو. قاشا ره چیندی به مثل ماه نو، سر شوه چشمه میایی پشتی او، سر شوه چشمه میایی پشتی او. من که عاشق شدم کاری دل است، گناهم چیست که مرا می‌زنی دو، گناهم چیست که مرا می‌زنی دو. من که عاشق شدم کاری دل است، گناهم چیست که مرا می‌زنی دو، گناهم چیست که مرا می‌زنی دو. قاشا ره چیندی به مثل ماه نو، سر شوه چشمه میایی پشتی او، سر شوه چشمه میایی پشتی او. بسیار عالی آقای. تشکر، سلامت. اما عزیز، قضاوت با شما. آهنگ که جناب همتی خواند و شعر که به دست ما داده بود که از رویش بخونم، حفظ ندارم. این شما قضاوت کنید. آهنگ را که خواند و شعر را که داد کاملا تفاوت داره. خب من نمی‌فهمم که ما آقای همتی را چی شده. نه، بخشش باش دوستای عزیز، ما امی آهنگ دلشاد می‌خواستیم این آهنگ بخونم، یک دفعه امی مرحوم دلشاد خواندم به خاطر از اینکه شهید شده، نه؟ یک دفعه گفتم باشه یک یادگار. اگه باز می‌گیرم بخونم، خیر، مشکل نیست. خب. نه، چیست، برنامه خلاص؟ ختم؟ تمام کنیم. خب، خب. هموطنان عزیز، این بود برنامه امروز ما تقدیم شما عزیزان شد. تشکر از آقای همتی که تشریف آوردن. سلامت باشید، جور باشین. و لحظات در کنار ما بودن. خود شما یاد کردین که گفتین مثلا همو مسئله چی نه؟ خود شما ادامه بدین، خلاص شد، باز گپ می‌زنم. نه، شما. همو مسئله گفتین که شما مثلا درآمدتان از کجاست، نه؟ ما دیگه پشت میز ایستیم که یک درآمد بر ما پیدا شد، یک نفر زنگ، الو، سلام علیکم، مثلا ما تلفن میایه، نه؟ تو یک زنگ بزنیم یک دفعه، شما داریم شما مره؟ همکارتون بگو یک زنگ بزنیم، یک دفعه سرداش بور شد، یک زنگ بزنیم اینجا یک دفعه. مثلا یعنی مثال میگم، من زنگش می‌کشم، یعنی زنگ آمد مثال، نه؟ اوکی می‌کنم. بله، سلام علیکم، جور هستین، بخیر؟ میگه یک محفل دارم، نه؟ میگه در کجا؟ میگه مثلا در بهار سرا. باز من میگم که خب صحیح است، ما میریم میایم محفلش اشتراک می‌کنیم. مثلا خب باید یک توقع داریم دیگه. امروز دیگه گفتم که اینا در محفل شما آمدیم، شما هم که نشر می‌کنیم. خب این برنامه است دیگه. گفتم اینا دیگه ما خو اینجا آمدیم مصرف کردیم دیگه، وقتم ضایع شده، نه؟ انرژی دم بریم سعی کو اگه تیل بخوره قدر خود درستی اینه، خوب اگه تیل نمی، اگه چارج بخوره نه، چارج خلاص، بیتریش خراب میشه. خو خوب چیز مصرف نداره. اینال پیسه ما رو بیتین، چی، اگه محفل تان اشتراک کردیم، شما هم در یوتیوب میندازین، یک عالم پیسه میای براتون، 500، 600 دلار. از که نگیرین 1000 دلار می‌گیرین از یک ویدیو. اینال خو از 1000 دلار نمیشه که 5000 روپیه مرا بیتین؟ آقای همتی، اول همیه که در هیچ مصاحبه که ما برای آوازخوانا داشتیم پول ندادیم، در هیچ مصاحبه پول ندادیم. خب این مشکل شماست دیگه. خب شما باید این مشکل رو برطرف کنین، این مشکل رو باید حل کنین دیگه. شما پول ندادین، این مشکل ماست. باید پول می‌دادین. امو نفر سست بوده که از پیشتان پول نگرفته در مصاحبه. باید پول بیتین. اینجا ما انرژی مصرف کردیم، اینجا ما دم برم، ما وقت خود گذاشتیم. وقت ما بر ما the time is gold. کی گفته موره؟ پول ما وقت هیچ برنامه ندادیم. نه دیگه، نمیشه دیگه. بی پول خو امکان نداره دیگه. نه، وقتی که من همراه شما به تماس شده بودم، شما برای شرایط خود می‌گفتین؟ خب. نگفتین؟ خب نه، خب ما چی خبر داریم که شما مثلا پول نمیتین؟ یا ما حتما توقع داریم که مثلا یک نفر زنگ بزنه، حتما خو مفت زنگ نمی‌زنه. همونجوری که ما آمدیم 500 از این طرف تاکسی در بست، 500 خانه من در کجاست؟ قلعه فتح‌الله است، در کجاست؟ نه؟ 500 از این طرف ما در بست، 500 از اون طرف، 1000 روپیه تنها دمی کرای رای بشه. بعد از برنامه می‌تونستیم بخوایم. نه، همی خوب است که ما برنامه‌تون قد است، حالی ادیت کنین. حالی ادیت کنین، این قسمت رو باز نشر نکنین دیگه. امو چی، پول ما رو باز بیتین، خب هیچ کم نکنین. پول ما خیلی پول خوش داریم. خب نه، خب ما این برنامه خلاص، ما میریم دیگه، ناوقت میشه. چرا؟ ببین. چرا خنده می‌کنی؟ تو هم بیت شمس، هم بیت، امو بیت. پول، پول. باز اینا ثبت نشه آقای. خب ثبت شوه دیگه. پول یک نفر یک ثبت شوه، یک کدام کار بد نیست. پول است، پول. مرا در محفل زنگ زدی؟ 5000 اومد داده نه؟ نه، 5000 نباشه نمی‌گیرم. مثل که پیسه داده جیبت بر ما رو خیرات خور فکر کردی؟ البته نمیره می‌گیرم. خب بسیار زیاد تشکر که ما برنامه اجرا کردیم. چند پسی؟ نه، نمی‌گیرم من. نمی‌گیرم من. 5000 فیکس کس می‌گیرم، نمی‌گیرم. مخرج مصاحبه. حالا نه، حالا خودتون فکر کنید، یک نفر، ما بیکار هستم؟ خیر از 2000 شما میارم برای. نه، حالا ما بیکار هستم؟ یعنی تو بگو. هیچ کس بیکار نیست. خب بیکار نیست. ما وقت خود گذاشتیم. خو حداقل امی خو ما تاوان نکنم دیگه. نه، ما 5000 روپیه نمی‌گیرم. 2000 شما میارم. نه، چی وقت میاری؟ ویدیو ثبوت است، نه، 2000 شما میارم. اگه نوردی بچی، اگه نوردی، این میت یک ویدیو ثبت می‌کنم، این میت یک ویدیو ثبت می‌کنم، میگم دوستای عزیز سلام، امیدوارم جور صحتمند باشین. میگم که 2000 روپیه مره. درست است. قبول. چی وقت میارین؟ نداری، همکارت نداره. برو یک دفعه برو تلاشی کن، تو بخی تو. تو برو یک دفعه سعی کن، برو. نه، تو برو یک دفعه برو سعی کن. تو بخی جیباش بپال، ما خیلی پیسه نیاز. ما این مال نیاز داریم ده پیسه، این مال ما شدیداً ده پیسه نیاز دارم. من این مال یک جای رفته نیستم، باید از دم روی خود یک چیز گرفته بودم. سعی کن تو جیبای تا یک بپال. نه، نه، نه. آه، خدایا. این پیسه رو برو می‌کنی. 4000؟ نه دیگه، 1000 دیگه هم پیدا کن. قرض باشه؟ قرض نه، برو شاید هم در جیب همزو باشه. کلان آدم سی کو قواره شه. نگاه قواره سی کو، بسیار هیکلی، بسیار خوبیش. ماکس هم پوشیده، فقط بگو ما کرونا داریم. اول توهین ما زنیم، هم کارت خوش نامد که ماکس، من سلام، اول خو انسانیت نکرد. دوم که ماکس انت پوشیده، فقط بگو ما کرونا داریم. خب برادر، امی رقم نکنین، خب یک هنرمند دعوت می‌کنین، امی کار از کردن است. ماکس چرا پوشیده؟ ما خیلی زیاده شما خود 5000 جور کن، نمی‌گیری، 5000 روپیه جور کن. برنامه تمام شد، ما 1000 تومن می‌تونم. چی وقت است؟ کجا میتی؟ می‌تونیم، برنامه تمام شد. از امی چی والا بگی، کانتین والا. باشه، بشناسه تو یا نمی‌شناسه؟ نه، آقای مهدی، آقای مهدی، ما دمی رستوران. یاب میشه. خود آبرو داری؟ نه، نمیشه. شما اینو بگیرید. چند است؟ باش، من حساب کنم. دوستان عزیز، این بود برنامه امروز. نه، والا این کم است. برنامه تا بس پسان چی که ما بگی کم است، 1000 کم است. امی نیم روپیش کم باشه نمی‌گیرم. بگی پیسه می چی دادی؟ بعد است دیگه، چی می‌کنی؟ آقای مهدی، برنامه تمام بود. تو امیر بگیر، خیر است، ما پول میارم. باز یک آهنگ دیگه هم بخوان که مو حق 5000 ادا شود. بازم بیرون رفتیم، 1000 شد. ایره شما بگیریم. چند است؟ نمبرش کجا است؟ اندوالایت خیلی مقصد خیلی بی‌تاب است. چرا؟ همراهیتان تا آخرین دقیقه ویدیو. جهان سپاس، خدا نگهدار. خدا نگهدار نکنین. ما یک حرف دارم برتان، پیسه تانه بگیرین، پیسه تانه بگیرین دیگه. سلامت باشی. شما نچم در جریان بودین نبودین، ما گفتیم که تماس گرفته بودین، نه؟ بله. که بیاین در برنامه دعوت شدین دیگه. دوستای عزیز، بسیار با معذرت، بسیار ببخشید. ما دیگه کموت که در اول برنامه گفتیم که همراهتان که ما جدا که یک برنامه همراه بانوی فرهیخته، بانوی بسیار توانمند که ما یک افتخار واقعا کشور افغانستان است که مرا دعوت کرده و دیگه جدا از ما یک کامره مخفی سر خودتون داشتم. مخفی ما سر خودتون پر کردم دیگه. اگر در اول برنامه گرچه ما در دوربین خود گفتم شاید ما بعضی گپا تا بالا بزنم، اما کوشش کردم که موقعیت ها رو بگویم. آقای مهدی، این چال رفت، برنامه پر کردیم. سلامت باشی، جور باشین. سلام خدمت بینندای باش که مایک بتم تا. چی هست شما؟ کانال خودم از مرتضی همتی. مرتضی همتی. عزیز، ما واقعا حیران شده بودم که سلام خدمت چینل مرتضی همتی. چینل آقای مرتضی همتی و ما واقعا در جریان نبودم از اینکه حیران شده بودم که چرا آقای همتی پراگنده صحبت می‌کنه و مصاحبه را جدی نمی‌گیره. دلم بود که هر چه زودتر این مصاحبه خلاص شود، چون من می‌فهمیدم که اگر این مصاحبه قسمی نشر شود برای آقای همتی خوب نیست. امی یک قسم ما، هدف ما همیشه ای است که امی استعدادها را، جوانها را، کسی که در رأس از کار می‌کنه، فعالیت می‌کنه، اینا به جهان به چهره خوبتر، امو چهره خوبی که داره معرفی شوه و از این کار ما واقعا دوستای عزیز، فقط دیگه یک شوخی بود دیگه، خواستیم فقط یک کامره مخفی سر برنامه که یا قد ما برنامه می‌گیره، باز ما گفتیم یک کامره مخفی دیگه، به سوالای از اینا سرچپه جواب بدم که اینا چقدر عصبانی. واقعا ما سعی کردم هیچ عصبانی نشد دیگه، تا آخرین حد دیگه، حتی پیسه بر کرد، گفتم یا جان هم ما رو الا کنه، جان ما رو آدم الا کنه دیگه. خلاص، واقعا به افتخار می‌کنم به تو بانو، سلامت باش. در آخر گفتنی بر بینندگان ما داشته باشیم. آقای همتی، هم قسم که من تعریفاتش شنیده بودم، آهنگایش شنیدیم، واقعا یک استعداد فوق‌العاده است بین مردم ما و از مردم می‌خوایم حمایتش کنه و همچنان دوستش داشته باشه. من خوشحالم که امروز همراهش لحظاتی بودیم واقعا خندیدیم. اولین برنامه بود که خیلی برم جالب تمام شده بود. خیلی خوش گذشت. سلامت باشید، تشکر، زنده باشید. امیدوارم که من در جریان صحبت‌های چیزایی نگفته باشم که بخیر باشی، سلامت باشی. تشکر. دیگه پیسه رو نمیتی حالی؟ دیگه تشکر می‌کنم از مرتضی شجاعی، دیگه به اصطلاح کامرامین ما که در پشت کامرا بود، یک جهان تشکر که اصلا همو تو فکر که هیچ ندیده بودی تو، نه؟ دیگه تشکر می‌کنم. دوست شما چیسته؟ بسیار تحمل کن. آقای بستانی عزیز، یک جهان تشکر، زنده باشی. خوشحال شدیم از معرفی با شما. این بود برنامه ما دوستای عزیز. بازم معذرت می‌خواهیم که گاهی گپای گفته یگان کس تا و بالا زده، دیگه بخشش باشه. سلامت باشید. آقای همتی، یک ما رو خو زیاد آزار دادین. خب برنامه ما رو تقریبا که خراب کردین، نه؟ خراب کردین، ولی یک زمزمه باید فوق العاده عالی داشته باشید برای ما. ببینیم. هی آور که چوم کده نم نم موباره، وی بارانی غم به شر غم موباره، هی هی بارانی غم به شر غم موباره. هی بارانی غم بله شلغم چی باشه، وی بله چادری یاری دم موباره، هی هی بله چادری یاری دم موباره. هی تا ای باران شی که تر موشونی و گرفتاری در ای کمر موشونی، هی هی گرفتاری در ای کمر موشونی. وی گرفتاری در دی کمر چی باشه، وی محتاج به فال‌بین و داکتر موشونی، هی هی محتاج به فال‌بین و داکتر موشونی. وی پس شفتل موری در دست تو داسی کیله، وی